اسلام عليڪم دوستو ڪيئن آهيو اميد آهي اوهان سڀ ٺيڪ هوندا دوستو اڄوڪي هن ويڊيو ۾ توهان کي ٻڌائڻ وارا آهيون زهر زندگي ڊراما جي بابت ۾ جي ها دوستو اگر توهان منهنجي هن يوٽيوب چينل تي پهريون دفعو آيل آهيو ته مهرباني ڪري منهنجي هن YouTube channel Ayaz Ahmed official کي ضرور سبسڪرائب ڪندا لائيڪ ڪندا ڪمينٽ ڪندا ۽ شيئر ڪندا دوستو زهر زندگي ڊراما جيڪو سنڌ ٽي وي جو هڪ مشهور ڊرامو آهي جنهن جو ڊائريڪٽر آهي ملڪ فرزند کجو ۽ رائيٽر آهي نور زئور صاحب جي ها دوستو نور زئور صاحب کي ڪير نه سڃاڻي سنڌ جي وڏن رائيٽرن ۾ پهريون نمبر جيڪو آهي سائين نور زئور هن وقت سڏيو ٿو وڃي جي ها دوستو توهان کي هن دفعي هڪ ڪنفرم نيوز ٻڌائيندا هلون ته زهر زندگي ڊراما جو ٽيون اسپيل يعني رڪارڊنگ جو جاري ٿي چڪو آهي جنهن جي رڪارڊنگ وري 27 جون کان ڪئي ويندي جي ها دوستو اگر توهان منهنجي يوٽيوب چينل تي نوان آهيو ته پليز منهنجي چينل کي ضرور سبسڪرائب ڪندا لائيڪ ڪندا ڪمينٽ ڪندا ۽ شيئر ڪندا.